تقنع النفس، قنعت لو تعاتبها ما عاد ترجع كما الأول على العادة، شيء بلا شفها ما عاد يطربها، وإذا انكفت ما لها في تركها رادة. نفسي على مكرهة ماني بغاصبها، ما هي على المخدعة والشين معتادة، بالأرض عايش وماشي في مناكبها، والحمد والشكر للمعبود وزيادة. ما حد رزقه بيد غيره ويطلبها، الرزق عند الذي يرجونه عباده. خل الهضيمة وتركها لصاحبها، لو كان عندك بعير عاجز شداده، من تلدغ اليد في الحفرة عقاربها ما تردها ثانية والعقرب اسداده. واختار من الهجن سير البعد يطربها، ما تتبع الظل يوم الشمس وقاده، والدار من يوم تتكدر مشاربها.